ییلی اس وتر چھنا پڑھن اہل حدیث ات تولہ حنفی بوی چھ تھاون گلت ات پر چوا لڑے لڑے چواس چوین گس بریگا مس پر چوین گس کریم شہر اس مز تی گس چوین لڑائی پگر مشیت امت اس کا حلے چھسا انا للہ و انا الیہ مسجدن مز لڑے درسگاہ مز لڑائی عید گاہن مز لڑائی محلن مز لڑائی بازرن مز لڑائی فیس بکس پر لڑائی واٹس اپس پر لڑائی سخت چھم خوف اگر نہ یت فیس بکس ہس کرو اس گسن اکس اک دست گری بان سخت چھم خوف اوی چھس بار بار ونن جوانن مت اس تو فیس بکس پر اکس اک دستار والن سارنی اس تو دیون ڈیو ریگارڈ ڈیو ریسپیکٹ گئی مولوی سبس حنفی مولوی سبس سلی پاپ ٹانگ یا اہل حدیث مولوی سبس سلی پاپ ٹانگ مت رٹ تو مت کر تو یم چیز ہائی لائٹ پرد کر تو سکھ پرد کر تو سکھ مت تل تو امت استفر رکھ یا تو امت شکم ڈکت دل ون گیس تیش میں پتا بظاہر چھ وضو کرت نیرن غسل کرت نیرن پلو لگت نیرن مگر نہ دماغ پن نہ وجود پن نہ دہل پن نہ روت یپ آلو یپ آلو یپ دکت ہپ ون کر پرد پن بوئے مگر مگر دماغ تیت خراب سکس پتہ رب دپن متہ کر تو یہ موجود اسی امت استفر تو کوشش